أريامي أثر شوعته كفال كابز حلفة أفتح معسكر مساعتنا نحدا رويل زبال مسكين منسي سقطع زبزح عربا تقومو مسحاتتكو قريبة تقومو مسحاتتكو تسكح خحسان تا هيوتو نعللن ننكلو أريامي مسدلينا تتاقوال جزاء تتحاحيزن اللهم دتم جزاء النبلا دلينا كدميت أريامي كا ددحريانو اشتغزا أتوامو أريامي أبزينا بس إحنا نيرنا عسر شوعات تغفال لما نزل سعب يمثل أريامي أبكد مروبيل نتيرا حقو فبلا سعيمات النمو روبيل انتاي كم زخونة سغيلو يتمتنا نيرو دسينا إلنا يوالا انتايو كن ندعي نوعاتو نحسسه في الشخيلو اتي بسمعيتن حرقانن تأثيرو زن حقصو فتحبيلو أريامين دلينا اندما كوفيلن انتاي دعا أو مونغو علالينا أتيناكو مسبلانا روبيلي نو زاقم يولن يلوان أنا جن الناتاوكو أكيده هو أبسمعيت أتخنانا اندينا خنعلل زنحنا أو مونغو مسيخن دا سمعتاتنا زرقرق عبيلكنا لنا كنا بلكو ناريامي أو حقفي يأتي رأسها انحققو ومنعنا بلا بونا قبرالنا زمدك قزانا خاء أودات يوم أوالد زي ردولكا مولو أقحبنا إيوز اللوام أريامي بونا قبرلنا نحنا مسروبي حلالنا خنقصلينا دلينا خاء تسمعنا إلى بوبو تأنت حزيان مسروميل لالنا قصيلنا بزعبانا يوسف جن حوانا أريامي كي يخون سلاز ترتركو انتاي نتو كي حاتتكو سقيل إياك سامع تراي إيا وسينا زانتا نيروبيل كتعللو قليل كوينو يسمعك أنا كن ننفسي أبتناتو بوتا أتي سلاز سمع فوز نوركو أمنا أسكح حينيو اتموت نايعرخ تو كونه ناي فتاري سرحيو هل سرح ناي فتاري خاء أيوتون إلى كم قبل انت تقبلكو اتودخه نسبخمو أودات كعمز مقالو كن نفسي سخحيلني أي تعللني بك أقدفيله غوقارص أو ممرسكو جن كا كبدي بلعني إتي عوشتو زلو أنزا صنيلو سأنز سمعو سميعو كا تسفا سأنزوبو إيو نوينون نساقاماتون نشقراتون نذكره زاس قرقر زلو بمبال نخقط صلالي نأريامين ندلينا ناتأمتكو روبي الحاوي كاتصلالي بالإتسال سايودخه رخيبو كادو بمبال نتعلال مبقسو خواننا إلى حتو حاتيتايو روبي نأريامين ندلينا نتسكيوان كأباحبا حيلو نخم اللساليون أي كالين أنا دما ترديو أي تسكف إزي أنا حواتنا إيان إزي أخا أفكاري تيا محازايا إزي أخا محازايا سلازي بجا خاص خفاي بالكا يتق أنزخا سمعنا بحبار كويننا مدحانيتو من انتي كندلي نقارنا صغيلكا مسولكو أريامي يتسكف نقارنا تولكال سميعة انتاي دا أرحنتكو إلا نخلتينا حتى غرابتلنا دحانينا أريامي انتاي دا السنبت كتمثلي الجخي انتو بيكد من ساخي أفسد سحلف وشكر انت عللني نسخن مزيخن زوقارتنا يعلال نخلص لنا يزحاتو زلغو بمبال نحوتا ملس كلها أنا زي قدسني سدراي بدقن بعدن زقدفكوهم دهي أطفو ودنا إلهم بسبات حساس يولوني كم زلو كيفلتكو ود قزاوتنا بنايشتينا كلنا مس أنكسم حوي زوزة كرماي زبهال من إساي أبزي معسكر آتيو يخون يؤيلو نزرخبو ودي يخون قال سئلي إند أرأي شمينا نقرأ أبت معسكر كل الكبل كأنيو أبتي أنا زرخبو قزاوتي موزيو زرخبو القزاوت موزيو مسحاتته زود زاء أبزي ألو إلوم دكي تزنبرنا يقزاوتي نقرا موتا خيلو نفتا زلوا خوا قزا مسيو نحنا بون اندا ستنا كنعللينا نتاز نبرنا يا قزا أقفت نبيلنا يا
ሓፂናያ ስለ ዝነበርና ኣብ ኣፍ ደገ ኮይኑ ሰብ ገዛ ኩሕኩሑ ኩሕኩሑ ሓቢልና ኣነ እየ ነቲ ዕላል ዝነበረና ዕላል ኣቋሪፀ እቶ እናበልኩ ነቲ ማዕፆ ክኸፍቶ ከይደ ክፍት ከብለን ብንእሽተይ ከለኹ ሓቑፍ ዘዕብየና ኣርከንገሶም ሓወይ ግርማይ ኮይኑ ምስ ፀንሐኒ ሰሚደ ዋ ግርማይ ዲኻ ኢለ ሕቶ ሓቲተዮ ግርማይ ምዃኑ ግን ኣይሰሓትክዎን እንታይ ደኣ ኣብዚ ማዕስከር ክፀንሐኒ ዝብል ሓሳብ ስለ ዘይነበረኒ ጋን ኮይኑኒ እየ ሓቲተዮ ግርማይ እንዳሰሓቐ ኣንታ ግናይ ቆልዓ ዝገደፍናካስ ድሮ ጎቢዝካ ንስደት ክትወፅእ ከዓ ኣርኪብካሉ ኢሉ ካብቲ ዝገደፈኒ ቆልዓ ዘለኹ ኮይኑ እዩ ዝስምዖ ነይረ ይመስለኒ ኖርማል ኮይኑ እዩ ተዛሪብኒ ዳዊታ መጀመርያ እንኳዕ ብሰላም ኣተኻ እሞ ስድራኻን ኣሕዋትካን ብሻቑሎት ብጣዕሚ እዮም ሕማቕ ዘለዉ ስለዚ ሕጂ እንኳዕ ረኸብኩኻ ንሓውካ ንገሶም ክድውለሉ እሞ ክትረኽቦ ብሰላም ከም ዝኣተኻ ክትነግሮ ድሕሪኡ ንሱ ንስድራኻ ክነግሮም ብፍላይ ኣዲኻ ወደይ የምፅለይ ንወደይ ባዕልኹም ኢኹም መጥፍኹምለይ እንዳበለት ዓቕሎም ስለ ዘፀወትሎም ክቐስኑ ኣዴኻ ከዓ ክትረጋጋ ኢሉ ናብ ኣንገሶም ሓወይ ደው ኢሉ ኣራኺቡኒ ኣንገሶም ሓወይ ኣመና ተሸቒሉ ከም ፀንሐ ካብቲ ዘተንፍሶ ዝነበረ ትንፋስ ፈሊጠ እቲ ልዕሊ እቶም ካልኦት ኣሕዋተይ ከሸቐሎ ዝኸኣለ ምክንያት እቲ ሕውነታዊ ስጋ ኣብ ቦትኡ እንከሎ ነቲ ስደት ክወፅእ ዘበገሶ ሓሳብ ባዕሉ ስለ ዝኾነ እዩ ማማ ኣነ ገለ እንተኾይነ ሰብ ከም ዘይትኸውን እንዳተረድአኒ እየ ንክወፅእ ሕራኢለ ካብ ገዛይ ወፅየ ተበጊሰ ማማ ሰብኣይ ርእሲ ሰበይቲ እዩ ሰበይቲ ድማ ንሰብኣያ ክትእዘዝ ኣለዋ ዝብል ጥቕሲ መፅሓፍ ቅዱስ ሒዛ ስለ ትጓዓዝ ሓሳብ ናይ ባባ ንምኽባር እያ ኣነ ንክወፅእ ሕራኢላ ተስማዕሚዓ እምበር ዝወለደት ማህፀና ባዕልኺ ተጥፍእዮ ጥፋእ ትብልዮ ንወድኺ እናበለት እያ ተሓቂ ከም ዝነበረት ኣብታ ሓቂፋትኒ ናንብዐስ ዘፋነወትኒ ሰዓት እየ ፈሊጠያ ብዝኾነ ሄሎ ኣንገሶም ሓወይ ምስ በልክዎ ኣንገሶም ሓወይ ናይ ሓጎስ ንብዓት እናነብዐ እዩ ተዛሪብኒ ዳዊት ሓወይ እንኳዕ ድምፅኻ ሰማዕኹ ከመይ ኣለኻ ከመይ ነይሩ ጉዕዞ ኩሉ ብዛዕባ ናይ ጉዕዞ ምስ ሓተተኒ ከምዚ ነይሩ ኢለ ክምልሰሉ ኣይደለኹን ኣንገሶም ሓወይ በጃኻ ብዛዕባ ናይ ዝመፀኽዎ ጉዕዞ ዋላ ሓደ ሰብ ሓቲተ ዘዘኻክረኒ ሰብ ኣይደልን እየ ስለዚ ኣብዚ ጉዕዞ እዚ ኣብ ሂወተይ ሙሉር እየ ዘይፈልጥ ክሪኦ እውን ሓሲበዮ ዘይፈልጥ ዘስካሕካሕ ተረታትን ፍጻሜታትን ስለ ዝረኣኹ ንዕኡ ዘራስዐኒ ዳ እምበር ዘዘኻኽረኒ ሰብ ዝበሃል ኣይደልን እየ ስለዚ ብዛዕባ ዝመፀኽዎ ጉዕዞ ምሕታት ገዲፍካ ማማ ከመይ ኣላ ዓርክኻ ግርማይ ማማ ሕማቕ ከም ዘላ ነጊሩኒ ሓቂ ድዩ ኢለ ነቲ ግርማይ ዝበለኒ ብዛዕባ ናይ ማማ ሓቲተዮ ኣንገሶም ሓወይ ከይሻቐሊሉ ዝሓበለይ ዘሎ ኮይኑ እዩ ዝስምዐኒ ነይሩ ደሓንያ ድሃይ ብምጥፋእካ ተሻቒላ እምበር ዋላ ሓንቲ እኮ ኣይኮነትን እንታይ ዳ ማዕረ ክንድኡ ኣካቢድካዮ ከይመፃኻ ከለኻ ሓሚማ ትፈልጥ ድያ ኢሉ ከም ዝሓመመት ኣንፈት ዝህበኒ ዝነበረ ኮይኑ እዩ ዝስምዐኒ ነይሩ ነብሰይ ከም ገለ እናገበረኒ መንፈሰይ እንዳተረበሽኩ ሃንደበት ብየዕንተይ በዚ መፂ ዘይበልክዎ ንብዓት ከረር ክብል ጀመረ እንታይ ኢለየ ከም ዝዛረብ ይፈልጥ ኣይነበርኩን ብሓይሊ ዘውፃኽወን ኣንገሶም ሓወይ ንስሙ እናፀዋዕኹ እንታይ ኢኻ ክትብለኒ ደሊኻ ማማ ኣይድሓነት እንድያ እንታይ ድያ ኮይና በጃኻ ኣንገሶም ሓወይ ሕማቕ እንተኮይኑ ከይትነግረኒ ናይ ማማ ፅቡቕ ዜና እንተዘይኮይኑ ሕማቕ ዜና ከሰምዕ ዝኽእል ዓቕሚ የብለይን ኢለ ሕንቅሕንቕንቕ ምስ በልኩ ኣንገሶም ሓወይ ተቆጢዑ ሓሪቑ ሓውሲ መግናሕቲ ገይሩ እዩ ተዛሪብኒ እቲ ዝተዛረበኒ መሪር ቃላት እዩ ዳዊት እንታይ ኢኻ ኮንካ ማዕረ ክንድኡ ትኸውን ዘለኻ ሰብኣይ ዶ ይኮንካን ክደፈና እባ ሽግራትና ፀገማትና እንተዘየልዓልናዮ እኩም ፅቡቕ ዘለና ድዩ ኮይኑ ዝስማዐኩም ክንደይ ሽግር ክንደይ ፀገም ፀርና ኢና እኮ ንኸይድ ዘለና ሕጂ ከዓ ተወሳኺ ፀገም ኣይትኹነና ብሂወት ኣሎ ዶ ይኸውን ሓውና ቀቲሎምዎ ከይኾኑ ኢልና ስድራ ሙሉእ ዝቐነናዮ ቅነ ኣይኮነን ሕጂ ከዓ እንኳዕ ብሂወት ኣለኻ ኢለ እናተሓጎስኩ መሊሰሉ
ከምዘስ ቆርቆረ ዝጭንቕ ኣይት ግበረኒ ኣነ ብዝተኻለኒ ዝደለኻዮ ክገብረልካ እየ ንሕጂ ካብ ግርማይ ዓርከይ $200 ውሰድ ክበካ እዩ ንዕኡ ኣነ ክሰደሉ እየ ብዛዕባ ናይ ማማ ከዓ ባዕሉ ግርማይ ክነግረካ እዩ ምስ በለኒ ዓሪፋ ድዩ ክብለኒ ደሊ ኢለ ካብ ነብሰይ ፈጥፈጥ እናበለ ወኣታንገሶም ሓወይ ንምንታይ ጓሳ መሰዓብን ትደልየሉ ኣለኻ ነዚ ዘረባ ነገረኒ እንዶ ባዕልኻ ብቴሌፎን ድዩ ዘይንገር ኮይኑ ውሽጠይ እኮ ቆላሊኻዮ ምስ በልክዎ ሃንደበት ኢሉ ዳዊት ሓወይ ማማ ኢሉ ይቕፅል 18 ክፋል ማለት እዩ እንተፈትየምዎ ሼር ላይክ ሳብስክራይብ ኣይትርስዑ